آهيون. هن ڇا ڪيون مولا پيو الاء ڪٿان الائي الاء ڪيئن پيا گاڏي کي ڌڪيون يار. مولا سائين اسان جي ٻچن کي ڪپڙا به ناهن ڇا نه ڇا ڪجهه به ناهي ڇا ڪيون يار ڇا ڪيون يار مولا ڪو گنج ڏي ته. مولا بک تي آئون ڇا ڪيون گهر ۾ ٿا وڃون ته چئي بابا اسان کي پئسا ڏيو ڪٿان پئسا ماين کي ماين جا به نٿي پوري ٿي سگهي ڇا ڪيون ابا ٻڌايو ڇا ڇو ڪيون ڀلا ڪهڙي مزوري به نٿي ملي نه مزوري به نٿي ملي ته ڇا ڪيون ڀلا توهان ڏسندا وڃو اسان غريبن کي ڪيڏو ظلم آ. ڪير ناهي هي ناحق جهڙو آ رڳو جهڙو آ محبت ڪنهن ۾ به ناهي بابا محبت ڪنهن ۾ به نٿو آهي محبت ڪنهن ۾ به ناهي اهو ان کان ٿا گهريون ته چنبا لاڙن اهو ناحق جو جهڙو آ اسان کي. بابا اتي ويٺا مينهن به اهڙي برسات به اچي اتي ويٺا هلو هلو بچاو هلو منهنجي گهر ۾ هلو هلو منهنجي گهر ۾ اچو اچو هلو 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 ويهو هتي ويهو ويهو بابا توهان هاڻ ڇا ٿا چاهيو؟ ابا هي با مينهن به وسو اسان جي هي ملي آهي هتي گس ۾ روجهڙ پيا بک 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 هن جا پڇندا ته هاڻي هنن جي پڇندا ابا توهان جو ڇا ٿيو آهي؟ ابا اسان کي ڏس ڏڪار جو مهينو لڳو پيو آهي ان ۾ روزن جا مهينا لڳا پيا آهن ڪنهن جي گهر ۾ ٿا وڃون ته چلو ڀائي چلو مار لپاڻو ٿا هڻن ڇا ڪيون. ابا توهان ڇا ٿا چئو توهان پنهنجي ڀر وڏي تي بک ماريو ڇو؟ ها ٿا يار اتان بتل جي ها ٿا روز تي ويٺا هئي تيل هٿ هن ته ماني ٻاني ورتون. پوء توهان ڇا چيو؟ ابا توهان ڇا چيو پوء؟ اسان بابا اسان بي قياسي آهيون اسان جا ٻچا ننڍڙا ننڍڙا ڇا کائيندا ٻڌا ڇا کائيندا منهنجا ٻچا ٻڌا نه تون ته بابا. ٻيو نه توهان مون نوڪري هتي رکو هلي پئسن نه پڄو. هي اچي 1000 روپيا وجهي ٿي ۽ هاڻي منهنجي حوالي ڪري توهان مان گهر ٿو ڏيکاريان اتي پوء توهان مزوري ڪيو ڀلي اچو. بسم الله بسم الله هاڻي اها صفائي بفائي ڪيو. ابا هي ڏسو صفائي اچا ڪن. ادا هاڻ اسان ڪسون اسان ناگ نه هاڻ اسان جو سنڌ اسان پنهنجو ناگ پيار جو ٿي ويو آهي اسان دشمن دشمني آ اسان دشمن هاڻ اسان جيڪو اسان کان وڙهندو ان کان اسان وڙهنداسين ٻڌي ڇڏيو. اهو ڪم ڪريو ته مان اچان ٿو پوء چانهه وسيم وسيم تون چانهه کڻي جا با منهنجو تون چانهه کڻي جا آئون اولي تي ويهان ٿو. ها وا وڏيرا هاڻ توهان ڇا ٿا چاهيو؟ اوا ڇا چيو؟ ابا تي دا ٿي با اوا ڪم ڪيئن پيو هلي؟ بابا اوڪي لڳو پيو آهي سائين اوڪي توهان جو ڪم صحيح اسان جو ڏڪار ختم تو ڪيو آهي سائين تو ڪيو آهي. هاڻي توهان کي هڪڙو ڪمرو ٿو ڏيان پوء توهان ان ۾ ۽ جيسين اچي 1000 رپيا توهان وري ڪيو. اچو توهان کي ڪمرو ڏيکاريان هاڻي توهان اتي رهي ٿا سگهو. هي توهان جو ڪمرو توهان اتي ويهي ٿا سگهو. هاڻي توهان پنهنجي زندگي هتي گذاريو. اسان جي زندگي هنن ٺاهي آهي اسان به ٺاهي. پنهنجي صفائي ۽ نرگ به پنهنجي صفائي به ڪرو. مولا ڏاڍو انهن اسان پاڻ پنهنجو ان واري ۾ هوندا هئاسين ڏاڍيون پاڻ ڏاڍو منا رلندا هئاسين هينئر هينئر ڏس مولا پاڻ کي ڏنو آهي هر گنج ڪم هجي ته الله الله جون انهن ڏي نه پاڻ. ها دا تم تيل. هتي ڏڪار لڳو پيو هينئر پاڻ پنهنجا پگلا جي يار مولا اسان کي هيڏا هيڏا ڏنا مولا اسان ڏسندا وڃو هاڻ اسان ڏاڍو پهرين بک مرندا هئاسين پنندا هئاسين ڪهڙي ڪونه ڏيندو هو هينئر ڏس اسان هر پيٽ ڀريو پيو آهي يار مولا اسان کي هر گنج ڏنو آهي. هاڻ ڪنهن جي محتاج اسان ڪونه ٿينداسين، هاڻ ڪنهن جي. ڏسو ته نارگيون ٿي لڳ منهنجي ڀاء وڏي ابا اڪو. مهرباني اسان وڃان ڪو ڪم هجي حوالي ڏجو. ادا ڏسو اسان جا اهو اٿو پهرين اسان جو پهرين ڀاء ڏڪار هوندو هو. ٻڌاء ٻڌاء. پهرين اسان جو هتي ڏڪار هوندو هو، هاڻي هينئر اسان بک ڪونه مرنداسين. ڏڪار ڪونه مرنداسين اڄ اسان ڪونه مرنداسين اسان بک. ها تبلو اتان بت اتان بت مرندا هئا اتان وڏيري پناهه ڏني. ڏاڍي پهرين بک مرنداسين هينئر اسان امير ٿي ويا آهيون دوست. امير ٿي ويا آهيون. تان مان ملڪ گهمائي اچو. اچو هلو. اي ڪار بيٺي. دادا هر گلي ۾ چيو آ. ها بس هار پڪنداسين. ڏسو اسان جو ميخانو گهر وارو ڀڳوان. پوء هلي سمجهي ها مان منهنجو گهر هيڏانهن. ٻڌو دوستو اسان جو پاڻ کي پناهه ڏني نه ان کي ماري سڀ پنهنجي ملڪيت ٿيندي. ٻڌي ڇڏ ٻڌ ري. ها ته. اچ ٿا. ٻڌو اسان ڪير پناهه ڏيندو اسان ان کي سڌيون گوليون ٺوڪندا آهيون. سڌيون گوليون. ڏسجان اسان جي چال توهان سڀ. ها. હવે રેસા ગાડીનો ધોકો કયો આ કમીનાનો. اسان اهي ڌاڙي آهيون جيڪو اسان اچندائون دل ۾ تنهنجي دل ۾ هو نه پيار اسان لاء ختم ٿي ويو هجي. ٻڌاء ري ڪٿي ڪيتريون جڳهيون ڪيتريون مال اٿئي ٻڌاء. مان توهان کي لکي ڪونه ڏيندس. بس ادا بس هل ڪي ٻڌڙي هڪ ڪم ٻڌايائين. اسان هن زندگي جا بيزار هئاسين، تو اسان کي پناهه ڏني، پر اسان جا ٻچا ننڍڙا هيا، صغير هئا، تو اسان ملڪيت اسان جي هنن وڃائي ڇڏي. هي ملڪيت ڪنهن جي؟ بابا منهنجي پيء جي ملڪيت هئي، منهنجي پيء جي ملڪيت هئي. هيء منهنجي پيء جي ملڪيت هئي، هنن جائدادن جي ڪونه هئي. هي مڙئي. ماري ڇڏ. بس. مريو. ڪمينو. اڃا زنده آهي واهه. ڏسون هاڻي پلاند ڪري ٿو. ڏسون هاڻي پلاند ڪندو يا نه ڪندو. ابا پلاند ڪندو نه هاڻي. اهو ته هن جا پڇبو نه. ابا هي مري ويا ڪمينا جيڪا ڪتا. مري ويا. ابا هي ويچارو هي به مري ويو هاڻي. ڏسو هي به مري ويو. ها ڀا هاڻي. ها دوستو ڏسو اسان جو هي انهن جو ناٽڪ ڊرامو اسان جو هي دوستو توهان کي وڻي ته سبسڪرائب ڪجو اسان جو هي اچ ڊي چينل سنڌي جي ڊرامو ناٽڪ ڊرامو دوستو توهان کي وڻي ته سبسڪرائب ڪجو مهرباني توهان جون وڏيون ٿينديون توهان جا لک ٿورا ٿيندا. ها ڀا هي مري ويا ڏسو ڏسو هي به مري ويو. ناحق هي يا رات جو ڏسو. پاڻ ۾ دشمني ڪري مري ويا پاڻ ۾ هي به دشمني ڪري مري ويو ڏسو هاڻي هي به مري ويو ڏسو واهه ڏسو پاڻ ۾ هر گڻ وا دشمني ٿا ڪن راڳ نه پاڻ هي به ويچارو مري ويو.